مذہب کیا ہے۔ اور اے میں پہلے وضاحت کر چکا کہ یہود دی جیڑھی فقہ ہے، 90% اہل تشیع نال ہکو جہی ہے۔ حلال و حرام دے ضمن وچ، تاں ای کہ عزاداری دے ضمن وچ۔ سمجھ؟ عزاداری دے ضمن وچ بھی تہاکوں میں وضاحت کراں کہ جناب موسیٰ علیہ السلام دے جیڑھا اے کتاب احبار جیکوں آکھیا ویندا، کتاب احبار ہے، اور اوں توں بعد آوݨ والے مختلف انبیاء نے اوں احبار دی تشریح دے وچ کافی کچھ مواد بعد وچ اپݨے طور تے بھی پیش کیتے، جو فرامین اوں کوں مزید اوں کوں ڈیفائن کریندے ڳئے، وضاحت کریندے ڳئے۔ جی، تو اوندے وچ اے فرمیندن کہ ابیب دا جس وقت مہینہ آوے، انہاں دا ابیب ستواں مہینہ ہے۔ اور اے تہاکوں ݙساواں کہ او وی رؤیت ہلال دے اتے کریندے نے اپݨے مہینے، انہاں دے اے عیسوی مہینے کوئی نہیں انہاں دے۔ سمجھ؟ صرف انہاں دا سن کبیسہ جیڑھا قدیم جاری ہے، اوندے چ اے کریندے ہن، 3 سال دے بعد، اے جناب موسیٰ علیہ السلام توں بعد، یعنی عیسائیت دی نقل وچ انہاں نے سن کبیسہ جاری کیتا، جیندا اے کریندے ہن کہ ہر 3 سال دے بعد ہک مہینہ چھیکڑی جیڑھا ہوندا ہے، اوکوں ولا دوبارہ چا ڳݨدے ہن، تاکہ موسم ہکے تے رہ ونڄے۔ سمجھ؟ تریجھے سال جیڑھا ہوندا ہے نا، او سال جیڑھا ہے 13 مہینہ دا ہوندا ہے، باقی 12 مہینہ۔ لیکن انہاں دا جیڑھا ستواں مہینہ ہے، اوکوں آہدن ابیب۔ ابیب۔ ابیب دے مہینے دے وچ او جناب موسیٰ علیہ السلام نے فرمایا کہ جیڑھے ویلے ابیب دا مہینہ دا چند ݙس پووے، تساں اپݨے گھر چھوڑ ݙیوائے۔ یعنی اے محرم دے برابر ہے۔ انہاں دا پہلا جیڑھا مہینہ ہے، نیسان، اوکوں آکھیا ویندے۔ نیسان دا جیڑھا مہینہ ہے انہاں دا، او رجب دے برابر ہے۔ رجب کنوں ست ڳݨو ہاں، کتنے بݨدے؟ محرم۔ سمجھے؟ ستواں مہینہ دے جیڑھے ویلے چند نظر آ ونڄے، تساں گھر چھوڑ ݙیوائے۔ گھر چھوڑ کے صحرا اچ لڳے ونڄائے۔ صحرا اچ ونڄ کے کہیں مکان اچ رہائش نہیں رکھݨی، خیمیاں اچ رہائے۔ خیمے میسر نہ آون، ککھاں دیاں جھپڑیاں اچ رہائے۔ اور تساں انہاں 10 ݙیہاڑیاں وچ اپݨے آپ کوں پاک رکھݨا، ہک عشرہ مناوݨا اتھاں۔ سمجھے؟ پورے 10 ݙیہاڑے مناوݨے تساں اتھاں۔ انہاں ݙیہاڑیاں دے وچ کیوں کہ تہاکوں یاد رکھݨا چاہیدا ہے کہ خداوند تہاݙے خدا دی بارگاہ دے وچ تہاݙی بخشش دی خاطر ہک ذات نے انہاں ݙیہاڑیاں وچ قربانی ݙیوݨی ہے۔ تہاݙی بخشش دی خاطر انہاں ݙیہاڑیاں دے وچ ہک ذات نے قربانی ݙیوݨی ہے، لہذا انہاں 10 ݙیہاڑیاں وچ تساں ہوں ذات دی قربانی وچ دنبے ذبح کرو، قربانیاں پیش کرو، جو شالا او ݙینہہ ٹل ونڄے۔ سرکار دے صدقات پیش کرو۔ اے دین یہود وچ، احبار دے وچ میں عرض کر، کتاب احبار۔ اور اے تساں 10 ݙیہاڑے ایویں کرنا ہے، جیڑھے ویلے 9 دی رات، 10 دی رات آ ونڄے، او 10 دی رات جس وقت شامل تھی ونڄے، تو اوں ویلے تساں عزادار، اوں ویلے اے علامت ہے کہ اگر عزا کرݨی ہووے ہا، تاں ٹاٹ لپیٹ گھندے ہن بدن تے، راکھ سر اچ روا گھندے ہن۔ تساں ٹاٹ چا پوائے، راکھ سر اچ روا گھنائے۔ اوں رات تے اوں ݙینہہ اپݨے آپ کوں جتنی اذیت ݙے سڳدے ہو، ݙیوائے۔ صحیح؟ جتنی اذیت اپݨے آپ کوں ݙے سڳدے وے، تکلیف ݙے سڳدے وے، ݙکھ ݙے سڳدے وے، ݙیوائے۔ صحیح؟ ایویں جناب یحییٰ فرمیندن کہ واویلا کرائے۔ سمجھیے؟ ہاں، آہ و فغاں کرائے، واویلا کرائے۔ کیونکہ ہک عظیم ݙینہہ ایں ݙینہہ کوں آوݨا ہے۔ او بڑی ہلاکت دا ݙینہہ ہے، بڑا ݙکھ دا ݙینہہ ہے، بڑا تکلیف دا ݙینہہ ہے۔ سمجھی؟ قیامت دا ݙینہہ ہے، روز عظیم ہے۔ تو اوندا تساں ایہا کرائے۔ اور ایندے وچ ہک او چیز انہاں نے اپݨے دین دے وچ راسخ رائج کیتی ہے، جیکوں سݨݨ دے بعد میکوں شرم ہے کہ شیعہ سݙواوݨ والے اپݨے آپ کوں کیا سمجھدن۔ انہاں نے آکھے کہ جیڑھا انہاں 10 ݙیہاڑیاں دے وچ ذاتی کوئی کم کرے ہک 4 آنے دا، یا اوندا نوکر کوئی کم کرے، یا اوندا جانور کوئی کم کرے، اوکوں برادری چوں کڈھ ݙیوائے۔ عزا کنوں علاوہ کوئی شغل اگر اختیار کریندے، ہک چوانی دا کاروبار اگر کیتے اوں بندے، کوئی بزنس کیتی ہے، تہاکوں برادری چوں کڈھ ݙیوائے۔ اور اے اتنے حد تک نہیں کہ جیڑھا عزا نہ کرے، ایندے شریک نہ تھیوے، اوکوں برادری چوں کڈھ کے اپݨی وستی چوں بھڄا چھڑائے۔ ایں کنوں بڑی اہم ڳالھ ہے کہ اگر ول کݙاہیں زندگی اچ او تہاݙی برادری کوں کتھائیں ملے تے جیڑھا اوندے نال ہتھ ملاوے، ݙینہہ لہندے تئیں اپݨے آپ کوں نجس سمجھے۔ سمجھ؟ غروب آفتاب تک اپݨے آپ کوں نجس سمجھے، غروب آفتاب توں بعد غسل کرے۔ اور غسل کرݨ دے بعد، انہاں دے مذہب وچ نجس حالت وچ کھاوݨ پیوݨ حرام ہے۔ سمجھ؟ لہذا اگر صبح کوں ہتھ ملائے، ݙینہہ لہندے تک نہ او کھا سڳدا ہے، نہ او پی سڳدا ہے، کیونکہ ہک ایسے بندے نال اوں ہتھ ملائے جیڑھا عزادار نہ ہے۔ سمجھ؟ جو عزادار نہ ہے۔ اساݙے ݙاہویں دے ݙینہہ ساݙے سامݨے بندوقاں چائی کھڑے ہوندے ہن، شبیہاں روکݨ والے ہوندے ہن۔ 11 دے ݙینہہ انہاں دے کٹھے ہوٹل تے ٻہہ کے ٹکر کھاندے ہیں، شرم نہیں آندا؟ انہاں کولوں یہودی بہتر نہیں؟ اوہے عزاداری دے سامݨے جیڑھے رکاوٹ بݨݨ والے ہوندے لوک۔ 11 محرم دے بعد انہاں نال برادری ہوندی ہے، بھاڄی برادری، انہاں دے کٹھے کھاندے پیندے، اٹھدے ٻہندے ہیں۔ پھر دین یہود بہتر نہیں؟ مندے انہاں کوں کیوں کڈھدے ہیں؟ ڳالھ سمجھ آئی میری؟ میں اگر انہاں دے احکامات تے گفتگو کراں تو ایک طویل سلسلہ ہے، اور تہاکوں پتہ لڳے کہ دین یہود ایویں نہیں فرمایا ڳیا کہ آمنت باللہ وکتبہ۔ اللہ توں بعد انہاں کتاباں تے بھی ایمان گھن آوݨ دے بغیر بندہ مومن نہیں تھیندا۔ جنہاں دیاں کتاباں دے اتے ایمان نہ گھن آؤں تے اساں مومن نہیں۔ اوں کتاب دے جیڑھے صحیح عامل ہن، انہاں کوں اساں کیا سمجھوں؟ مندے کڈھی رکھوں؟ اے نہیں ہے۔